مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ تران مراگش ءَ مروچی ما ہبر کناں بیپاری ءِ سرا، بزاں مارکیٹنگ ءِ سرا۔ بلوچستان ءِ ہما علاقہانی بابت ءَ ما گپ کناں یا ہما ورناہانی یا بلوچستان ءِ نندوکیں مردمانی ہما اسکلزانی سرا گپ کناں کہ آہاناں دنیا ءِ دیما آرگ چے رنگ ءَ بہ بیتیں، دنیا وتی مارکیٹنگ ءَ چون کنتیں اور ہما پروڈکٹ کہ ہما زمینانی تہا، ایریاہانی تہا پیدا باں، آہاناں گوں دومی ملکاں یا کہ دومی جاگہاں مردم لنک چے وڑا کنت کت کن اور ہنونیں دنیا ءِ زمانگ ءِ لوٹ چی آں؟ اے بابت ءَ مروچی ما گپ کناں، مئے ہمراہداری کنگ ءَ ایں مئے دیدگیں سنگت واجہ عامر کشانی کہ آ مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں۔ واجہ عامر کشانی انونیں وھد ءَ سی ای او چلتن انٹرپرائزز ایں اور منیجنگ ڈائریکٹر آئیڈیاز ءِ جہت ءَ کاراں، آئیڈیاز ءِ سر اود ءَ کاراں ایں دوئیں جاگہاں۔ اور ایشی چہ علاوہ عامر کشانی ءَ بازیں ایوارڈ ہوں گپتاں، اور بلے مستریں اور شرتریں ہما امپورٹنٹ تریں گپ کہ منی نزیک ءَ ہستیں کہ آئی یک ریسرچ ورکے کہ آئی Impact of CPEC Real Estate پاکستان ءِ سرا کرتا اور اے بابت ءَ مرچی ما آئی ءَ چہ سرپدی زوراں۔ منتوار واجہ عامر بلوچ کہ تو آتکے مئے دیوان ءَ مرچی۔ منتوار واجہ، زندگ بات ئے۔ اچھا، ما دیمتر گپ ہمے گپ کہ ما گوشتاں ہمے سرحال ءِ سرا ما شما کمو کوشش کناں کہ ترا چہ چیزے در ببراں اور مئے گوشداروک ہما تئی گپاں، ہما آئیڈیازاں سر کرت بکناں۔ بلے بندات ءَ چون ما ہما پرائمری اسٹوڈنٹ ءِ وڑا جست کناں کہ مینجمنٹ سائنس ءِ جند چی یے؟ شمس، سائنس بچا ہما کہ مئے یک گونڈو یک اسکول ءَ داخل بی، شہ کلاس 2 ءَ 3 ءَ شروع بیت ایں۔ اے آ تک تا 8 ءَ کیت ایں، آ یک سائنس ایں۔ پدا 9 ءُ 10 ءَ کہ آ کہ رسیت ایں، گڑا اے سائنس پدا سے ٹکر بی، یارا فزکس، کیمسٹری اور میتھس گوشن نا، بایولوجی۔ کمپیوٹر سائنس بھی پدا ایشی توکا ماننگو۔ بلے وہدے کہ یک اسٹوڈنٹے کیت ایں یونیورسٹی لائف ءَ، گڑا آ سرپد بی کہ سائنس جو ہستیں یکا آ چاریں سبجیکٹانی نام نہ بوتا۔ سائنس جو ہستیں مرچی سوشل سائنسز ایں، مرچی اپلائیڈ سائنسز ایں، مرچی میڈیا سائنسز ایں، مرچی مینجمنٹ سائنسز ایں۔ نوں ہردیں تو مینجمنٹ سائنسز ءِ تو گپا جنے، مینجمنٹ سائنسز بیسیکلی اے ہما فیلڈ ایں، ہما ڈسپلن ایں کہ شر شریں یونیورسٹیانی تہا وانینگ بیت ایں اور ایشی مین مقصد یک اسٹوڈنٹ ءِ تہا ہما اسکلز ہم پیدا کنگی ایں کہ آ کاروبار ءِ لحاظ ءَ آئی واسطہ سودمند و فائدہ مند بہ بنت۔ جی، ہمے فیلڈ ءَ فرض کن مینجمنٹ سائنس ءِ ایشی فیلڈ ءِ دربرگ ءِ یا وانگ ءِ ہاتر ءَ بلوچستان ءِ خصوصاً مئے وتی انوگا پائیں کہ بلوچستان ءِ نودربرانی اسٹوڈنٹانی اے جنجال چی ایں اور راہ چی ایں؟ شمس، مئے کرا بچا ہردیں تو بلوچستان ءَ یک منی خیال ءَ یک کوئٹہ ایں کہ اودا ڈگری جو ہستیں بی کام کنائینگ بی، بلے مئے کرا جو ہستیں تو گندے کہ یکے وا خالی آپشن ہستیں یا تو ایف اے کنے یا ایف ایس سی کنے، اور آئی بعد پدا تو بی اے کنے یا بی ایس سی کنے۔ جو بیسک ریکوائرمنٹ کہ مئے اسٹوڈنٹ کہ کاہاں آیانا وانگ ءِ واسطہ مستریں مشکلات جو ہستیں، ایشی تہا یک سبجیکٹانی تہا یک سیریز چلیت ایں، آ گوں فائنانس ءَ ریلیٹڈ آں۔ مئے اسٹوڈنٹ آئی تہا سک باز ویک آں۔ اور من اے گپا منی کہ ہما ٹائم کہ من ایم بی اے کرتا 2011، من بھی فائنانس ءِ اولی سبجیکٹ ءَ اولی سیمسٹر فیل بوتگوں۔ گوشگ ءِ مطلب ایش ایں کہ ما درائیں مردم کہ شہ بلوچستان ءَ کایاں، مئے فائنانس سک ویک ایں۔ سیکنڈلی، مینجمنٹ سائنسز ءِ تہا چیزے اسکل ریکوائرڈ ایں نا، کہ ہما اسکلز آنی تہا تئی کمیونیکیشن اسکل ایں، پریزنٹیشن اسکل ایں۔ اے مئے کہ گونڈو کاینت ایں، ایشانی تہا ہما یک لج یے تو گوشے کہ فیکٹرے ہست ایں کہ آیانا دیما روگا نیلیت ایں۔ اور ایشی اوورکم کنگ ءِ طریقہ ہمیش ایں کہ یونیورسٹی لیول ءَ از آیگ ءَ ساری تر بایدیں کہ مئے اسٹوڈنٹاں اے سبجیکٹس، اسپیشلی میتھس ایں، کمپیوٹر سائنس ایں، ایشانی تہ ایشاناں بایدیں شری وڑا جو ہستیں آ وتی دلچسپی ءَ ظاہر بکناں اور آرا شری ءَ سرپد بہ بنت، تاکہ اگر آ مینجمنٹ سائنسز ءِ تہ آیگ لوٹاں، گڑا آیانا مشکلات مہ بیت۔ ہمے چیزانی یک گرانتریں جنجالے ما وتی زمانگ ءَ اوں دیستہ و انگتاں ہستیں کہ میتھ، کہ یک سائیکی جوڑ بوتہ کہ ما میتھ مطلب نزاناں۔ اور دومی پدا یک گپے شے کہ ریاست ءِ نیمگا یا سرکار ءِ نیمگا اوں میتھ ءَ را انچو جتا جدا بقول تئی ءَ کہ سبجیکٹاں انچو جدا کرتگاں، پدا آ میتھ ءِ جند ءَ را اوں انچو جدا کرتگ۔ امریکہ ایشیں کہ امریکہ اگاں تو میڈیکل وانے ترا ہما وڑا میتھ وانگی ایں، یا تو کجام فیلڈ ءَ بے ترا میتھ وانگی ایں۔ گڑا ہمے میتھ ءَ را شما مطلب اسٹوڈنٹانی واسطہ یا ادارہانی تہ چشیں کارے کنگ ءَ کہ ہمے رجحانات ءَ دیما بیاراں کہ میتھ اوں ضروری ایں چیزے انسانی زندگی ءَ؟ پچہ ایشی جو مین فیکٹر ہمودا کہ شہ بلوچستان ءِ تہا کہ اسٹوڈنٹ وانگ ءَ ہن نا، آئی مین فیکٹر شروع بیتیں شمودا کہ ہما کالج لیول ءَ یا کہ اسکول لیول ءِ ٹیچرانی بایدیں کہ آ اے چیز ءِ سرا سرپدی بدینت۔ باقی ما وتی نیمگا کوشش کرتا دو سے جو استیں انیشیل لیول ءِ اسٹوڈنٹانی تہا انٹرسٹ پیدا کنگ ءِ واسطہ میتھ ءِ سرا ما کوئز ایر کنائینتا و باقاعدہ نی گفٹ ما چہ اسلام آباد ءَ دیم داتگاں کہ مردم اے چیز ءِ تہا، گونڈو اے چیز ءِ تہا انٹرسٹ بزورنت۔ جی او، اسکولانی تہ ما چارتا کہ وت سرکاری اسکول بوتگاں یا پرائیویٹ اسکول بوتگاں، آ گونڈو ءَ را اگاں میتھ نہ زانتا، ہما بنیاد ءَ چہ، مطلب پیرنٹساں چہ بغیر چہ کہ اسٹوڈنٹ ءَ آیاں گیشینتا کہ مطلب انچو ضروری نہ، یک انچیں، انچو کہ ڈرائنگ سبجیکٹ ایں یا کہ دگہ لہتیں جدا کرتگاں کہ سن نہ۔ بلے خیر، اے من دگہ جستے ترا اش کناں کہ گڑا ہمے فیلڈ ءِ اسپیشلائزیشن ءِ آپشن چی آں؟ ہاں، مینجمنٹ سائنسز ءِ تہا وہدے تو اسپیشلائزیشن، میں یک چیزے کلیئر کنگ لوٹاں، تو بی بی اے کنگا ہے یا تو ایم بی اے کنگا ہے یا ایم پی اے کنگا ہے نا، ترا ششمی سیمسٹر، چارمی سیمسٹر اور چارمی سیمسٹر ءَ بعد پدا، مطلب ہمے چوشاں ریسپیکٹیولی نا انگلش ءَ، ہمیشانی حساب ءَ من گپاں۔ ترا یک اسپیشلائزیشن چوز کنگ بیت ہے۔ آ اسپیشلائزیشن جو مرچی مارکیٹ ءِ تہا اویلیبل ہیں، آ یکے بینکنگ اینڈ فائنانس ہیں، دومی یکا فائنانس ہیں، سیمی تئی ہیومن ریسورس مینجمنٹ ہیں، سپلائی چین مینجمنٹ ہیں، اور درساں مستریں مارکیٹنگ ہیں۔ جوان، تو چے گوشے کہ باندات چون ہے ایشی مینجمنٹ سائنس ءِ؟ شمس، من ترا گپے گوشاں، ما وترا فوکس کنگا بلوچستان ءَ را۔ ہاں، بلوچستان ءِ حوالے من ترا گوشیں، مئے علاقہ ءِ گرمکان ءِ اسکول ءِ ونتگیں یک بچکے، یک مردے کہ مرچی آ گلف ءِ تہا ملٹی نیشنل کمپنیز آناں لیڈ کنگ ءَ، او آئی ریزن یک ہمے یکین ہے کہ آئی مینجمنٹ سائنسز ونتا۔ ما ادا اتکگاں، ما ادا گوں شریں گروپاں کارا آں اور آئی ریزن ہمیش انت کہ ما مینجمنٹ سائنسز ونتا۔ ہنو دنیا جو استیں، اے پچا، ہنچو کہ یک چیز نے فیکٹر استیں، ٹائم مینجمنٹ گوشنتے۔ اے مینجمنٹ، ٹائم مینجمنٹ ءَ شروع کنے، سیلف مینجمنٹ ءَ کائے، آرگنائزیشنل مینجمنٹ ءَ روے، ہیومن ریسورس مینجمنٹ ءَ روے، اے درہاں یکی دومی ءَ گوں ہمگرنچ آں۔ اور مستقبل ما ہمے سمجھیں کہ مستقبل ءِ تہا جو استیں ہما گونڈو کہ مینجمنٹ سائنسز ءِ تہا آں اور آ شریں وڑے ءَ اشراں واننت و سرپد باں، گڑا آیانی واسطہ مستقبل انشاءاللہ روشن ہے۔ جی، تئی اسٹوڈنٹانی بابت ءَ ما گپاں، ایشن من ترا کمو رندتر ءَ پدا نودربرانی بابت ءَ اور ہمے فیلڈ ءِ بابت ءَ جست کناں، ایم بی اے اور بی بی اے نشانی ادارہ و یونیورسٹیانی، بلے تئی چونکہ تو یک جستے ترا ضرور کناں کہ ما فرض کن مارکیٹنگ ءِ حوالے، بزنس ءِ حوالے ءَ کہ تو صرف مکران ءِ دمگ ءِ مثال ءَ بزور، بلے مکران ءِ حوالے، مکران ءِ تہا تو کہ چارے گڑا ما گندگ کہ مارکیٹنگ ءِ چوشیں سہولت ءِ چیز نیست، یا تو مئے کرا ہرماگیں ہستیں، یا تو ماہیگیں ہستیں۔ فوکس زیادتی ہمیشی کر، پد یک تئی بلوچی دوچ ایں کہ اے ہوں ہستیں۔ نو اے شما چوشیں پروجیکٹے یا چوشیں راہے یا چوشیں آئیڈیا پچ کنگا کہ ہمیشہ مارکیٹنگ چون بکناں گوں، ایشاں لنک بکناں چون؟ شمس، ما ایشرا کمو کہ تئی کویسچن کمو براڈ کناں نا۔ شروع کناں ما کہ 2011 ءَ وہدے ما یونیورسٹی آہتگ اتاں، ما یک، ما گوشن نے ٹیسٹ ڈرائیو نا، ٹیسٹ ڈرائیو ءَ، مئے چیزے پٹھان سنگت اتاں، اما گمایا مشورہ کو، اما کوئٹہ ءَ یک پٹھان سنگت یار گو اما بزنس پلان بنائیں دا کہ آ کوئٹہ ءِ چاہ جو آرا انٹروڈیوس کن اسلام آباد ءَ۔ تو انو یقین کنے تقریباً اسلام آباد ءَ چوشیں سیکٹر نے کہ اودا کوئٹہ کیفے نیتکا۔ ریزن چی ہیں کہ مئے علاقہ جو مخلوق چاہ بنائینی، آ ادے چاہ گو باز ڈفرنٹ ہیں۔ اچھا، کمنگ ٹو مکران، ہنو نے اے ہامین سیزن ءَ، من بلوچستان ہمودا مکران ءَ پنجگور ءَ وتی چیزے جونیئر اتاں منی کیڈٹ کالج ءَ، ما آیاں یک بزنس پلان بنائیں دا، ما آرا گوں تو شیئر کنی نے نا۔ پنجگور ءَ من جست کو، پنجگور ءَ جو موزاتی ریٹ ات کہ لوکل مارکیٹ ءِ تہا بہا کنگ بی، آ اودا 150 روپیہ کلو بہا بوگ ءَ۔ ٹھیک ہے؟ ما پلان اے بنائیں کہ یار ما ہمے چیزا کاریں ادا مخلوق ءَ را اسلام آباد ءَ کاریں سر کنیں۔ آئی پلان ما اے وڑ بنائیں کہ آئی پیکیجنگ ءِ واسطہ ما بلوچی ءَ ہمے گندے کہ پیشا ٹوکری ءَ نہ بنائیں نا۔ ما ہمے ٹوکری، آئی پیکجنگ ءِ واسطہ ما ٹوکری انٹروڈیوس کو، یک چیزے۔ او پدا دومی جو ہرماگ ءِ، ما ادا مطلب 5 کلو ءِ پیکنگ اگر تو پنجگور ءَ رئے بہا کنے، آ ترا زر داں 750 روپے۔ ما گوں چیزے شریکاں، اے منی سنگتاں چیزے شریکانی نیمگا دیم the کہ بھئی ما شمئے کرا کائیں ہرماگے زورگا اور شمئے ہرماگا بہا کنیں اسلام آبادا۔ شمس، ہما چیز کہ اودا 750 روپیہ بہا بوگا ایں، آرا ما اسلام آباد آرتا سر کنائینتا 1800 روپیہ۔ اور آئی کوریئر سروس چی بوتا؟ کوریئر سروس ہمودا کہ لیپرڈ اور TCS نا، لیپرڈ ما چوز کرتگ ات۔ لیپرڈ والا نا ما ٹوکریانی تا بنائینتا داتگاں شمودا سنگتاں۔ او آہتا اے اسلام آباد آنی ڈور اسٹیپ اسرا آیانا ملتگاں۔ اور اے ما ٹیسٹر یک ٹیسٹ ڈرائیو جتگ ات، ایشی تا مارا شریں ریسپانس آہتگا۔ اور اے ہنو یک ٹیسٹ ڈرائیو اور کوشش کنیں کہ دیمے ہامین سیزن ءَ انشاءاللہ ما اشترا گوں شریں وڑی ءَ امپلیمنٹ بکنن۔ پرچا کہ اگر یک، تو بگو کہ شریک یارا یا بزگر یارا یا 1 کیلو ءِ سرا اگر 1100 روپے فرق ہے، مطلب ایشیں 5 کیلو ءِ سرا آرا 5000 اندازہ تقریباً آرا زر مل لگائے نا، شا آ میں لوکل مارکیٹ اور اے مارکیٹ۔ جی۔ اچھا، پدا یک مستریں مزہ ءِ گپ ایشی تہ اے بوتا کہ ہما ٹوکری کہ پنجگور ءَ پہ 20 روپے ءَ رسگ ءَ ایں، ہما ٹوکری شمے پنجگور ءِ مردمانی کرا ما پرچیز کرتگاں او آ ما کاسٹ داتا آئی 70 روپے ءَ۔ مطلب ایشیں کہ اگر ما اے پروجیکٹانی سرا کار یک انو ما کرتا، ایشی سرا یک ٹیسٹ ڈرائیو کرتا اور آ کامیابیں ٹیسٹ ڈرائیو بوتا کہ ما اسلام آباد ءِ تہا منی ہمے سنگتاں 8 یا 9 روچ ءِ تہا تو بگو کوئی 55 سے 60 کلو ما اسلام آباد ءَ ہرماگ آورتا رسینتا۔ اور ہمایانی کہ بوتگاں، آ بھی گپا خوش بوتگاں اور ہمایاں کہ رستگاں، آیانی ادا ٹرم یوز بیتے نا گوں ورگی چیزا آرگینک۔ جی، آرگینک ہرماگ مارا آرگیں رسگائیں۔ آرگینک ہرماگ مئے ڈکے دپا کہ میرا رسیتے۔ اور اے یک باز جوانیں، جو استیں ایکسپیرینس یا۔ ایشی ءَ ساری تر شہ مستونگ ءَ اما کرتگ ات، مستونگ تو زانے سوپ اور مستونگ انگور سک مشہور ہیں۔ آ ما کرتگ ات، بلے آئی تا ما کوریئر سروس استعمال نہ کرتگ ات۔ آئی تا ما استعمال کرتگ ات ہمیں بس سروس کہ شہ کوئٹہ ءَ بگر تا اسلام آباد ءَ کیت ہیں۔ پدا اسلام آباد تا یک اپلیکیشن یستے، ارا بائیکیا گوشنتے۔ ما بائیکیا تھرو مخلوق کے ڈکے دپا شتا زرانا سامان سر کنائینتگا، سوپ اور انگور، شانی کرا زر کلیکٹ کرتا، آ مردمانا دیم داتگا۔ گوشگ ءِ مطلب ایش انت کہ مئے کرا جو پروڈکٹ ہستاں، آ ہما پروڈکٹ ہیں کہ آ سجیں، تو بگو کہ اے ریجن ءِ تہا درسیں شتریں پروڈکٹ مئے کرا آیاں، بلے مئے جو ہما کہ بزگراں، ہما کہ شریکاں، چاہے آ مستونگ ئیگاں، چاہے آ کڑکوچہ ئیگاں، چاہے آ پنجگور و بلیدہ اور کیچ ئیگاں، آیانی کرا اے ویژن نیست انت کہ یار ما وتی چیزارا گوں کموکی ایفرٹس کنگا بعد ایشرا دیمے مارکیٹ یا ہوں سر کرت کنن نے کہ آئی تا مارا گیشتر زر بھی ملیت اور آیانی جو سال، بچا یک سال فصل کے یک گشتن نا، آیانی تا آیانی یک سکیں شریں جو استیں آیانا یک ایوریج اوور آل شر ملیت۔ اشتہ ما کار کنگے، انشاءاللہ منی پوریں پروگرام ہیں کہ دیمے سیزن ما پنجگور ہرماگا باید اسلام آباد آئی چکر ما اگر 60، 65 کلو ایز اے ٹیسٹر کرتا، دیمے چکر ما 165 پہ کنن انشاءاللہ۔ جی، ظاہر ہے ہمیں وڑ بھی کسی کہ ہمیں تئی علاقہ ءِ ہر چیز کہ پیدا بوگا، اے ہمارا رسمن کے زمانہ کا چیز چلتا، ہما وڑا ہمارا فالو کنگا مخلوقات رہوگا ہیں۔ ہاں۔ اے کارا یا تو ریاست کا یا کہ ہمارا راجانی قومانی ہمارا ورنا ہیں کہ وانندہ ہم بن، سرپد بن، یا ہمارا فیلڈ اسپیشلسٹ بن، ہمارا راہ درگیج ہیں، شمئے ذمہ واری ہیں۔ بلے دگہ یک چیزے انگت ما ایڈ کناں، ادا ترا جست کناں کہ فرض کن مئے کرا شمئے تہا، شمئے ادارہانی تہا شما کارا اے، ادا چوشیں ادارہ ونی بلوچستان تہ کہ ہر چیز ءِ سرا تی ڈسکس بکن یا کار بکن، سرا تھیوری بکن، ریسرچ بکن۔ نو شمئے کرا بلوچستان تہا شما چوشیں پرچہ بازیں ما اسکلز پیدا کنگ ءِ واسطہ فرض کن لائیو سٹاک ءِ تہا، فشریز ءِ تہا، یا کہ زراعت ءِ تہا چوشیں کارے یا چوشیں پلاننگ است کہ مردمانا بلوچستان ءِ نندوکانا مطلب آیانا ٹرین کنگ بہ بیت، پدانا گوں جاب دیگ بی، یا کہ ہما اسکلز آنی تے پیدا کنگ بہ، ہما فیلڈ آنی پد ایشان گوں ایدگہ ادارہ ہاں یا کہ گوں انڈسٹری آں، فیکٹری آں لنک کنگ بہ۔ اے طریقہ چہ کار اے چیزے بوگا یا کہ شما سوچتا؟ شمس، ایشی تہ ایش نا پچا ما سرکاری مردم نہ نا۔ ما وتی انڈیویجول کیپیسٹی ءَ وتی شما مزدوری ءِ زرانی تہا اگر یک کنٹریبیوشن کنن، سرکاری طور ءَ شمس ایشی تہا باقاعدہ ٹریننگ اینڈ ڈیولپمنٹ ءِ جو ہستیں ڈپارٹمنٹ ہستاں بلوچستان ءِ تہا، اور آ مزن مزنیں گران گرانیں تنخواہ بھی زورگایاں، بلے آ کار کنگا نیاں۔ ایشی تہا ہنو یک دو پروجیکٹ شروع بوتا کہ آ واشک ءِ تہا کار آیاں، کہ آ ہوم گارڈننگ مخلوق ءَ را سکارینگ آیاں۔ اور اے ہمے کہ پروگرام ءَ اے انو تربت ءِ تہا، اے تربت جو یونیورسٹی ایں، اودا ایگریکلچر ءِ یک پروگرام، یک ڈسپلن اسٹارٹ کنگ بوگ ءَ۔ آئی تہا بایدیں کہ یونیورسٹی وت اے چیزا را امپلانٹ بکنت کہ ہمے مردم چہ مئے کرا مین فیکٹر جو ہستیں آ درساں ساری تر نا ایں۔ پدا دومی فیکٹر جو مئے کرا کیت ایں، آ کیت ایں تئی ماہیگ ایں۔ انو ماہیگ ءِ مطلب یک مثالے دیاں نا، اسلام آباد ءِ تہا تئی جینگا کہ ما بلوچی ءَ مدگ گوشن نے، مدگ اسلام آباد ءِ تہا کیت ایں، ادا سر بیت ایں 3500 روپیہ کیلو ایں۔ اور ہمے مدگ ترا پسنی گوادر ءَ ترا تو بگو روڈانی سرا ملی، روڈانی سرا ملگ ءِ مراد ایش ایں، ہر ترا ملی آسانی ءِ سرا، ترا پٹگ نہ لوٹی۔ اودا پہ 700، 800 روپیہ رسیت ایں۔ نوں گپ ایش ایں کہ سرکاری طور ءَ و ایشی سرا کار نہ بوگ ءَ ایں۔ بلے مارا باید ایں انڈیویجول کیپیسٹی ءَ اور ہما انسٹیٹیوشن کہ وانینگ ءَ ہاں گونڈو آناں، باید ایں ہما انسٹیٹیوشن یک قدم دیما بیاینت اور ایشی ٹریننگ اینڈ ڈیولپمنٹ ءِ تہا حصہ بزوراں۔ باقی ایش ما سپورٹ اے دات کرت کنن کہ ما شداں مردماناں ارینج کرت کناں، شداں ٹیم ارینج کرت کناں، آیاناں فری آف کاسٹ شداں دیم دیاں یا آیاناں خالی رہائش بدیاں۔ آ یک و دو روچے ٹریننگ سیشن یا دو روچے ٹریننگ سیشن پہ یک مردمے سرپد کنگ ءِ واسطہ یک بلاہیں ٹیم بے۔ بلے ایشی تہ ایشی کہ گورنمنٹ آف بلوچستان ءِ وتی چوشیں ایکٹیویٹی نے، ہاں چیزی این جی او سیکٹر آ کارایاں، بلے ایشی جو مین ذمہ داری ہے، آ ہما ادارے آنی سرا کپیت ہے کہ آ گونڈو آناں وانینگ آہاں باید آ پریکٹیکلی ایشاں امپلیمنٹ بھی بکنائیننت۔ جی تو گپ ءَ تہ یونیورسٹی نی بارے ایشی متر کمو جست کرے کہ خاص کر تربت ءَ، بلوچستان ءِ تہ پنجگور ءَ، تربت ءَ بازیں جگہ یونیورسٹی نی کیمپس پچ بوتگاں۔ گڑا مارکیٹنگ ءِ حوالے یا سمال انٹرپرائز ءِ حوالے تو چی گوشے؟ کجا پروگرام ہست ءَ، شے پروپوزل ایشانی تہ دیگ بوتے، چلگا یہ بوت بیتے؟ شمس، ایشی تہ من ترا یونیورسٹی آنی یک گپے گوشیں نا۔ مئے کرا مین مسئلہ اسٹوڈنٹ آنی ایش ایں کہ ما کیریئر بائی چوائس نہ ایں۔ ما جو ہستیں نا، کیریئر بائی اپرچونٹی ایں۔ ایشی ریزن چی ایں؟ ریزن ایش ایں کہ مئے جو اسٹوڈنٹ آں، آیانا سجن دنیا ءِ تہا اے کنگ بی کہ یک اورینٹیشن دیگ بیت بیفور ایڈمیشن۔ ہر کجام ڈائریکٹر اسٹوڈنٹ افیئر یا اسٹوڈنٹ افیئر ڈپارٹمنٹ ہستاں۔ آ کہ گونڈو کہ کاینت یک فیلڈ، یک ڈسپلن چوز کنگ ءِ واسطہ آیانا ساری نندیناں گائیڈ کناں کہ بھئی تو اے فیلڈ ءِ تہ پیداک ئے، ایشی سواٹ انالیسس ما گوشن مارکیٹنگ ءِ تہ کہ مطلب تئی اسٹرینتھ، ویکنس، اپرچونیٹیز اور تھریٹس تئی چی آں۔ ہنو تربت ءِ تہ جو ہستیں بی بی اے، ایم بی اے پروگرام کنائینگ اسٹارٹ بوتا اور منی خیال ءَ پنجگور ءَ بھی مرچی یک وزٹ بوتا کہ ہمے مینجمنٹ سائنسز ءِ حوالے ءَ ڈسپلن اسٹارٹ کنگ لوٹنت۔ پچا مارا اگر وتی پروڈکٹ، وتی کلچر، وتی جو ہستیں علاقہ ءِ تو بگو چیزاں نا پروموٹ کنگی ایں، گڑا مارا مینجمنٹ سائنسز ءِ تہ اسپیشلی مارکیٹنگ ءِ ڈپارٹمنٹ مارا شہ درساں اسٹرانگ کنگ لوٹیت۔ پچا یک مردمے اگر بینکنگ وانیت، آ پدا بینک ءِ تہا رونا، آ بینک پدا آرا وتی حساب ءَ بیسک نالج ءَ بعد آ وتی حساب ءَ آرا ٹرین کن، وتی سافٹ ویئر آنی سرا آرا سمجھارینیت۔ ہیومن ریسورس مینجمنٹ ءِ ہر کجام آرگنائزیشن ءِ وتی سسٹم ہستاں، آیانی حساب ءَ چلائینیت۔ بلے اگر ما انڈیویجولی انٹرپرائزز بنائینگ ءِ گپا جناں، ما انڈیویجولی بزنس پروموشن ءِ گپا جناں، گڑا اے ذمہ داری یونیورسٹی آنی سرا بھی بایدیں کپیت ایں۔ منی خیال ءَ کہ یونیورسٹی اے چیز ءِ سرا باز جو ہستیں سلیکٹیو بہ باں کہ مئے مارکیٹنگ ءِ اسپیشلی جو ٹیچرز آں، مارکیٹنگ ءِ جو ایسوسیٹس آں، آ ہنچیں بہ بنت کہ آیانا مارکیٹ ءِ تہا ایکسپیرینس بھی بہ بی۔ بلے نوں مصیبت ایش ایں یونیورسٹی آنی تہا ہما ٹیچر کہ کایاں مارکیٹنگ وانیناں یا کہ ہما ٹیچر کہ کایاں انٹرپرینیورشپ وانیناں، آیانا وتی جندانا ایکسپیرینس نے۔ ہنو بچا یک لا کالج ءِ تہا اگر یک ٹیچرے کہ وانینی، آ بائی پروفیشن یک وکیل ایں میکسیمم۔ تو انو کوئٹہ لا کالج ءِ تو مثال ءَ بزو، اودا جو تئی ہنو پرنسپل ایں، گل صاحب، آئی وتی جندے جو ہسٹری ایں، آ گوں لا کالج ءَ مان انگو۔ باید ایں کہ مینجمنٹ سائنسز ءِ تہا ہما ٹیچراناں، ہما جو ہستیں پروفیسراناں انپٹ بکنائیناں کہ آیانی وتی مارکیٹنگ ءِ سرا ریسرچ ہستاں، مارکیٹنگ ءِ سرا کار ہستاں، یا آیاں کسی انٹرپرائزز ءِ تہا وتی انپٹ مان کرتا، گڑا ما کامیابی نیمگا کاہن۔ اے بابت ءَ مینجمنٹ سائنس ءِ چوشیں اسکل جوڑ کنگ ءِ ہاترا چوشیں ٹریننگ پروگرام ہست ایں یا دئیگ بوگ ءَ ایں؟ شمس، ہنو یونیورسٹیزانی تہا و پچا سیدھیں گپے بکش نالج ہیں۔ خالی ہمے چارگ بی کہ بھئی چیکا پرسنٹیج پیداک ہیں۔ بلے مرچی بانداتیں جو دنیا ءِ ضرورت ہیں، ادا اسلام آباد تا یونیورسٹیانی تا منی فریکوئنٹ وزٹ بنتے نمل یونیورسٹی ءَ، اسپیشلی کہ ما ہمود ءَ شہ گریجویٹ یوں، منا ٹیچر لوٹاریننت من رہی۔ ایشاں ہنو بنائینتا، مطلب مئے واسطہ یک مثال ہے نا، ایشاں بنائینتا بزنس انکیوبیشن سینٹر۔ بزنس انکیوبیشن سینٹر ایشاں کہ ہما مردمانی کہ وتی یک بزنس پلان یا آئیڈیا ہست ہیں، آ آرا زوراں کاینت تئی یونیورسٹی ءَ اور بزنس انکیوبیشن سینٹر ءِ تہا ہم ادا نمل ءَ ما اسپیشلی اگر گپا جنین ءَ، ادا یک ہنچیں مردے آیاں نادینتا کہ آئی پی ایچ ڈی انٹرپرینیورشپ ءِ تہا۔ نو اے یونیورسٹیزانی تہا اے ایشانی سربرا ذمہ داری ہیں ایشانی کہ اے انکیوبیشن سینٹر بہ بنائینا۔ Incubation center is just like an ICU۔ انچو انتے مردمے بیمار بی are I C you برنتے، گونڈوے پیدا بی are I C you برنتے۔ اے ہمے حسابا اے جو بزنس ہے کہ یک مردمے ذہن ءِ تہا آئیڈیا ہے کہ اے شروع آئی سی یو ءِ تہا کنورٹ کنگ بی کہ آرا اودا اینالائز کنگ بی، سواٹ انالیسس کنگ بی کہ یار اے مردمے اگر عامر کاشانی وتی بزنس پلان ءَ مارکیٹ ءِ تہا زوری کہ آرا چے اپرچونیٹیز ہیں، چے تھریٹس ہیں، آئی تو واسطہ دیماترا راہ آسان ہیں، گران ہیں، اے یونیورسٹیز توکا ہست ہیں۔ ہنو کہ بلوچستان ءِ تہا منی خیال ءَ یک چوشیں یونیورسٹی نے کہ اودا بزنس انکیوبیشن سینٹر بہ بیت اور اے انکیوبیشن سینٹر من گوشاں ہنچو لازمی ہیں، گندے مرچی دورے تا موبائل ہیں، مرچی دورے تا واٹس ایپ و فیس بک ہیں، اے ہمیں حساب لازمی ہے کہ اے تئی بزنس اسٹوڈنٹس آنا، مینجمنٹ اسٹوڈنٹانی واسطہ تو بگو کہ آکسیجن ہے۔ اگر اے تو نہ دیے کتاب و مردم وتی لوگاں نندی وانی، کتاب واسطہ کوئی مسئلہ نہیں نا۔ تو ہمے گپ ءَ گوشگ ءَ ات، من ایشتر چیزے منی ذہن ءَ آت کہ گڑا 2020 ءَ تئی خیال ءَ 2020 ءَ پہ اسکلز آیانی لوٹ چی آں؟ شمس، ہنو بازیں یونیورسٹی ءِ لیول ءَ نہ بلوچستان ءَ تو گوشگ ءَ ئے، گڑا ہما چی ءَ تو گوشتش کن ئے؟ شمس، ما پچا، ما پشتا روان ایں، دنیا دیما روگ ءَ۔ ہنونیں جو دور ہے نا، اے ہنونیں دور ءَ را ما گوشاں I T ءِ دور۔ مارا اگاں دیما درائیگی ہے نا، مارا وتی جو کلچرل بیریئرز اور فیکٹرز ہیں نا، آ وتی جاگہ ءَ، ما بلوچ ایں، ما عزت دار ایں، ما پردہ دار ایں، آ درہا چیز ہستاں۔ بلے مرچی اگر مارا اسکل سکگی آں، آ اسکل جو مرچی مارکیٹ ءِ تہا، پچا من ترا دو اسکل مرچی انو ادا گوشیں۔ اگر یک اسٹوڈنٹ بزنس ہے، آئی تہا اے دو اسکل ہستاں، شمس آرا بلے نوکری نہ رسی، آ بلے وتی زندمان ءَ گوں شریں وڑیا گوازینت کرت کن۔ نمبر 1 اسکل ہے گرافک ڈیزائننگ۔ ہما اسٹوڈنٹاں کہ گرافک ڈیزائننگ زاننت نا، آ فری لانسر کام کنا، کار کنا۔ آیانا کمپنیز جوائن کنگ ءِ ضرورت نہ۔ اچھا، یک دومی ایشیں فیس بک ہے۔ تو فیس بک ءَ ہر کجا مردم ءَ دنیا ءِ تہا پٹگ لوٹے، ترا فیس بک ءَ ملی۔ بلے مرچی من یک گپے جنگ لوٹاں، فیس بک مینجمنٹ کورس ہست۔ آ فیس بک مینجمنٹ کورس ءِ تہا تو مطلب آئی تہا اکا چیز کیٹیگرائزڈ آں کہ من اگر یک وتی، let's say من وتی پنجگور ءِ نائے موزاتی فوٹو جنی، منی ٹارگٹ کسٹمر کجا نشتہ، من کئے را اے فوٹو ءَ پیش دارگ لوٹین، من اسلام آباد ءَ، من کوئٹہ ءَ، جناح ٹاؤن ءَ را یک اے فوٹو ءَ پیش دارگ لوٹین، گڑا اے چیز چی ایں؟ اے چیز کیٹیگرائزیشن ایشرا گوشنت کہ تو وتی ٹارگٹ کسٹمر ءَ را تو نہ پٹگا ئے، تو خالی ہما بیریئرز ءَ سیٹ کنے، سوشل میڈیا وت ترا کسٹمر پٹی دنت۔ جی ہاں۔ اور اے انچکیں بلاہیں کورس نے، اے چار چار شش شش ماہ کورس آں۔ اگر مرچی ما اے کورساں نہ زانیں، مرچی ما انو اگر تو بزنس ءِ حوالے ءَ ٹوٹل گوشے، انو یونیورسٹیز آنی تہا یک چیزے لازم ہے۔ آ چی ایں پچا دنیا ءِ تہا ہنو تئی مائیکروسافٹ آفس ہے نا، ایکسل شیٹ آں، آرگنائزیشن کمپنیز آنی تہا ایشی طرح کار نہ بی انو۔ ہنو جو کار ہیں آتی SPSS soft where آنی سرا کار بوگا ہے۔ ہنو جو کار ہیں آتی کسٹمر ریلیشن شپ آنی سرا تی کار بوگا ہے، CSR سرا تی کار بوگا ہے، گوگل شیٹس آنی سرا تی کار بوگا ہے۔ نو اے چیز مارا سکگ لوٹاں اور اے چیزانی ما گوشاں اے ذمہ داریاں یونیورسٹی آنی کہ اے گونڈوانا ما، مطلب تئی چینل ءِ تھرو ما یونیورسٹیز آنا میسج دیں چے ما گمائیں دستبندی کنی، ریکویسٹ کنی کہ خدارا نا اے مینجمنٹ سائنسز، معذرت شما ادب مردم اے، اے اردو نہ، اے انگلش نہ، اے سائنس اے۔ شما اسٹوڈنٹ آنا پریکٹس پکنائنے اور اسٹوڈنٹ آنا اے آنی سرا جو استے لازم انچو دے کویسچن پیپر تے کہتے ہیں کہ جی کمپلسری تو اس طرح اسکپ نہ کنے، اگر اسکپ کو تی مارکس کٹا۔ باید یونیورسٹی ہنچو بکناں کہ جی ترا project, business plan, skills, skill development, entrepreneurship, ایشاں یونیورسٹی لازم و ملزوم قرار بداں۔ گڑا مئے گونڈو ہمے نیمگا کایاں، نہ تو ما ساری ءَ گوں ما کیریئر بائی چوائس نہ ایں، ما کیریئر بائی اپرچونٹی ایں۔ پاس بوتاں و شر ایں، پاس نہ بوتاں دگہ جاگہ رویں۔ ادا ہما چیزاں کہ ادا پرائمری اسکولاں دئیگ باں، ہما وتی یونیورسٹیانی تہ ڈیمانڈ کنگا ایں، ایشاں انگت نہ رساں۔ ہمے بھائی، ہاں، شمس صاحب، من ترا ہمے گپا گوشگا ہوں کہ چیا دنیا دیما روگا ایں، ما پشتا روگا ایں۔ پچا یونیورسٹیزانی خالی مقصد اے نہ کہ یک گونڈوے صوبے سرا بسا سوار بی اور نیمروچا واپس گسا کیت ایں۔ یونیورسٹی لیول ءَ اگر، مطلب، من یک گپے گوں تو شیئر کنگ لوٹاں، مرچی ہمے ٹائم ءَ کہ منی اسکالرشپ لگتگ ات کہ ما پہ ماسٹرز ءِ واسطہ من شتوں تربت، تئی کوئٹہ ءَ، head of the department management sciences ءَ را، آئی من ءَ یک گپے گو اور آئی اے گپے اشکنگ ءَ بعد تو یقین کن من وتی تہ شرمندہ بوتوں، پرچا منی بھی تعلق گما ہاکا ہے نا، منی بھی تعلق گما بلوچستان ءَ نا۔ آ ہمودا یک ٹیچرے من ءَ گوشی کہ یار مصیبت ایش ایں کہ مئے مینجمنٹ سائنسز ءِ اسٹوڈنٹ شداں در کاہاں، اے ہمائی الفاظ بوتگاں کہ آ شداں در کاہاں ریاں، بلے آئینا گپ جنگ ءِ طریقہ نہ ات، آئینا کمپیوٹر آپریٹ کنگ ءِ طریقہ نہ ات۔ چیا کہ ما بائی پریشر، بائی فیور، بائی جو استیں پہ وتی شارٹ کٹس آنی ذریعہ وترا پاس کنگ لوٹاں۔ یونیورسٹیز اگر اے چیزاں دات نہ کناں، من گوشاں اے وڑیں یونیورسٹیانی فائدہ نہیں، اے وڑیں بلڈنگانی، اے وڑیں گیٹانی فائدہ نہیں بھائی۔ ہما ٹائم با تاکہ تا تو وتی مردم ءَ را، تو وتی اسٹوڈنٹ ءَ را اسکل دات کرت نہ کنے نا، گڑا اے یونیورسٹیز آنی انچکیں بلائیں بلڈنگ آنی، انچکیں بلائیں خرچانی ضرورت نہ ایں۔ خرچہ تا ایشیں بلڈنگ ءَ شہ شتر ایشیں تو مردم بلوٹائیں۔ انی منی خیال ءَ یک و دو سیشن بوتا۔ یکے مئے سنگتے ہستیں، آ کلات ءَ اسسٹنٹ کمشنر بوتا۔ ہمارا یک، ہمائی یک گشتا، اسلام آباد ءَ لاہور ءَ چیزے موٹیویشنل اسپیکر، بزنس کنسلٹنٹ آئی لوٹارینتگ ات و اسٹوڈنٹانی یک ٹریننگ سیشنے بوتگ ات۔ اور آئی بعد من نہ اشکتا کہ بھئی یک یونیورسٹی ہست۔ ہنو ہاں، چاکر خان یونیورسٹی کہ سبی ءَ پچ بوتا، اے ہنچیں یک پروگرامے گوں من ڈسکس کنگ ءَ اتاں کہ اے ہنچیں پروگرامے کنگ لوٹگ ءَ آں کہ یک سیمینارے کنڈکٹ کنگ لوٹاں۔ نو اے یونیورسٹیانی واسطہ لازمی ہے بھائی، نہ تو ما اے بلڈنگانی حقا نہ ہوں، ما حقا ہوں اسکل ہے، اسکل ہست ہیں گڑا ہوشیار ہیں، نہ تو بلڈنگ ءِ فائدہ نہیں۔ صحیح گوشے۔ آخری تے یک دو گپ ہمے I T والا اتاں، لہتیں جوانیں تے اس جست باز اتاں گپ، بلے من ترا تئی جندے ریسرچ نیمگا کایاں کہ سی پیک، جی، جی۔ سی پیک چی گوشی؟ بلوچ ءِ بارے ءَ، مارکیٹنگ ءِ بارے ءَ، بلوچ ءِ میان استمانی زندگی ءِ بارے ءَ، یا کہ زمین ءِ بارے ءَ، معاشی حالت ءِ بارے ءَ؟ شمس، پچا، گرم کہ، گرمیں موسم کے گڑا ارماک کے نا، سردی ءِ موسم کے گڑا اخروٹ و بادام کے۔ مطلب ایشیں گوشگے کہ ہر چیز ءِ نا کاسٹ اینڈ بینیفٹ انالیسس ہستاں۔ انو من یک کسانیں ترا ایگزامپل دیاں، تو ڈنا ہے، ما انو ریسنٹلی اے کووڈ پنجگور ءَ گوازینتا۔ پنجگور ءَ سی پیک ءِ نام ءَ یک روڈے بنائینگ بوتا کہ آ بائی پاس ءِ روڈ ہے۔ ہنو سجیں پنجگور ءِ کاروبار، سجیں پنجگور ءَ بچا مئے کرا کاروبار ڈیزل و پمپ انت نا، آ درہاں ہما روڈ ءِ سرا آپریٹ بوگا آیاں۔ نو من ترا جست کنی چیا آ روڈ ءِ سرا آپریٹ بوگا آیاں؟ تئی بھی جواب ہمے بیت، اے وجہ آپریٹ بوگا ہاں، پرچا کہ آ آؤکیں دور ءِ مین روڈ ءِ، آؤکیں دور ءِ بائی پاس ءِ یا آؤکیں دور ءِ رنگ روڈ ءِ کہ اودا مخلوق ءِ ٹریولنگ و مخلوق ءِ ریگ آہگ ہست انت۔ انو مصیبت چی انت؟ مصیبت ایش انت بھئی، پچا یک اپرچونٹی یے کہ آرا اویل کنگ مئے کار انت۔ پلیٹ تا کس نیاری ندن دستا کہ بھئی بزو اے کیکی تو بورے۔ اے ترا وتی تہا مارا بلوچانا وتی تہا ہما اسٹوڈنٹ سیکٹر فیکٹر بہ، چاہے مئے پولیٹیشن بہ باں، چاہے مئے جو ہستیں سوشل ورکر بہ باں یا سوشل ایکٹیوسٹ بہ باں، اے درہائیناں اے گپ منگ لوٹی کہ سی پیک ہستیں، سی پیک ہما جاگہ ءَ کہ آئی ما ڈس ایڈوانٹیجز آنی گپا جناں، اودا آئی ایڈوانٹیجز بھی ہستاں۔ نو شا ایڈوانٹیجز آں ما چون فائدہ زوریں، اے مئے کار ایں۔ بلوچ ءَ اگر ما وتی زندگی ءَ بدل کنگ بلوٹیں، اے کہ شمنی و شتئی ڈکے دپا کہ اے گاڑی روان تو اے ٹرانسپورٹیشن بی تو اے بزنس بی، من تو ہردیں اسکل منا و ترا نہیں، گڑا منی تو اے کار و چوکیدار ئیگیں۔ اگر من تو مرچی ونتا، بچہ سی پیک ہنو نہ، سی پیک ءِ جو اے پلان ہے، من ترا ان شارٹ گوشاں، اے 4 سے 5 سال جاں ہنگتا۔ اور اگر مرچی من تو سیریس بہ باں، اے 4 سے 5 سال ءِ تہا اگر من تو وتی بلوچستان ءِ 5000 مردم ٹرین پکناں نا، مطلب ایشیں کہ تی 5000 نوکری پکا ہیں۔ مطلب چون ٹرین پکناں؟ تئی گوشگ ءِ مطلب چی ہیں؟ گپ ایشیں شمس۔ ما چون ٹرین کت کناں مردم ءَ را وتی؟ یک کسانے فیکٹری۔ آرا من کرت نہ کنی، آرا تو کرت نہ کنے، آرا اما درہا کلیکٹیولی یا تو یک انسٹیٹیوشن بہ بنائینا، یا کہ ہمے یونیورسٹیز آنی تہا ما ایشرا امپلانٹ کرت کنے۔ اچھا، کمپیوٹر کورس ہیں تو شروع کنائینے مرچی۔ اچھا، بزنس کورسز ہیں، ڈیجیٹل مارکیٹنگ ہیں تو مرچی وتی گونڈو آنا، نودربر آنا سکارنک شروع پہ کن۔ اسکل یوکا اے نہ کہ ما جو استے تبرے بڈا بکنے یا کہ ما ٹیکومے بڈا بکنے۔ دومی نیمگا فرض کا ہمیں سسٹم کے روگا، ہمیں رویہ یا کہ ہمیں حالاتانی بدلی یا کہ ہمیں معاشی انقلاب تو گوشے کہ پاکستان واسطہ، چائنا واسطہ ہیں۔ ایش بلوچ کے تو وت گوشگا ہے کہ بلوچ ءَ اسکل نے، تو وت گوشگا ہے کہ آیا بلوچ ہنو موجودہ صورت ءَ اے وڑیں بدلی ءِ واسطہ، اے وڑیں ترقی ءَ افورڈ کرت کا، افورڈیبل ہے؟ شمس، بچا، اے ترقی ءَ نہ، ایشانا ریولوشن گوشاں۔ اے ہر کجام سوسائٹی ءِ تہا اہتگاں، چیزے مردم ایشانا اویل کرتا، چیزے مردم ایشانا اویل نہ کرتا۔ یک گپے و کنفرم ہے کہ اے گوادر بڈا کنگ نہ بی، دگہ علاقہ یا نہ رو۔ اے ساحل و سمندر شداں بڈا کنگ برگ نہ باں۔ اے سی پیک بی۔ بلے بلوچ و در کنگ بی نا۔ بچا، من تو وتی یک فیکٹری من ترا مرچی گوشگا۔ من تو وتی زمین چیا با کنگا واجہ؟ با مکن نا، منت نہ سرائے۔ یکے ویسے کہ فرق باز جاگہ انچو بوتا کہ چل آتر چون گلی نی یا چوش کہ لٹ نزوری نہ گلی نی نا۔ کپے چائے قیمت کا 500 کلدار نا، اوزا کہ تئی آمدنی ایشیں۔ تو اود نشت کرت نہ کنے، تو مہنگائی کا یا ترا پش کا، نفسیاتی جوڑ کا، یا ہمے وڑ کا ترا در کرنا شاعری ہے۔ نوں ما اوور آل قومی لیول ءَ کہ بلوچ ءِ باندات ءِ واسطہ، مطلب تئی ریسرچ ءِ حوالے گپاں کہ فائنانشلی حوالے بلوچ ءِ پوزیشن ایش ہیں، تو گوشگا ہے نا۔ ما ہنو یک گپے جناں۔ منی یک سجیشن ہے، منی ریسرچ پیپر ءِ تہا۔ آ سجیشن، ریسرچ پیپر انو بس یک و دو ماہ انشاءاللہ تیار ہیں، بلے ایشی کہ کمو کے ریفائن کنگ لوٹی۔ منی سجیشن ایشی، من گوشتا سی پیک بنائینے، گوادر بنائینے، ہر چی شمے دل لوٹی پکنے۔ ہمے کہ شمے انڈسٹریل زون شما ڈیفائن کرتا، ہمے انڈسٹریل زون ءِ تہا ما علاقہ ءِ مردم ءِ، ما تربت ءِ، گوادر ءِ، پنجگور ءِ، بلیدہ ءِ، پسنی ءِ، اورماڑہ ءِ مردم ءِ، ہمے انڈسٹریل زون کہ تو گوشے کہ سرکاری زمین ءِ، ترا مبارک بہ بات۔ ہمے انڈسٹریل زون ءِ تہا کہ تو پلاٹ دے نا، تو آ پلاٹ ءَ مارا چہ مارکیٹ ءَ سستاتر بدے۔ پوائنٹ نمبر 1۔ دومی ایشیں کہ تو مارا، مئے کرا زر نے۔ ہمیں نہ اردو نہ گوشاں، جو زر مانگو تو بے زر ہوں، جو سر مانگو تو حاضر ہوں۔ مئے کرا زر نے۔ تو مارا لون بدے۔ مارا ہمیں کہ مائیکرو فائنینسنگ ہے، مائیکرو کریڈٹ کے سجے دنیا ءِ توکا بنگلہ دیش ءَ، گرامین بینک ءَ، ہر چیز کے کرتگا۔ تو مارا لون بدے اگر تو مارا سیٹل کنگ لوٹے۔ بھائی جان، اے دوئیں پروپوزل آنی سرا اگر کار بہ بی، گڑا بلوچ ءِ کار بیت۔ گڑا بلوچ نہ تو پدا منا و ترا و نوکری پٹگ لوٹی، اور نوکری اگر ما گوشاں کہ ما اے سی ءِ توکا منند نوکری بکنیں نا، گڑا منا ترا وتی تا اسکل ڈیولپمنٹ کنگ لوٹی، نہ تو چوکیدار نوکری میں پہ درسانی واسطہ تیار ہیں۔ پدا دومی گپ ایش کہ پد کہ دنیا ءِ تک کہ چارے، ایون کہ تو عرب ملکاں چارے کہ اودا پد بلوچ حالت و ایشیں کہ مطلب آئی ءَ نہ اسکولی بوتا، نہ ادارے بوتا، نہ کہ دگہ اسکلی بوتا، ٹریننگ پروگرام بوتا۔ بلے تو عرب ملکانی تہ چارے، آیاں وتی قومانی ہما ذہنی معیار دیستا یا وتی فیوچر لانگ ٹرم ءَ چارتا اور سوچتا اور فیصلہ کرتا کہ آیاں لہتے ما قانونی ٹرم ہستن نا، یعنی لہتے وتی قانون ہستن کہ کسے ہر کس نہ زمین زرت کرت نہ کن، ہر کس نہ بزنس کرت نہ کن، پراپرٹی بارے ءَ۔ نوں اے وڑیں چیزیں اوں نہ بوگ ءَ بلوچستان ءِ تہا کہ چہ سرکار ءِ نیمگ ءَ یا ہما نیشنلسٹ کہ وتر گوشاں اسمبلی ءَ نشتگاں، کم از کم گوادر ءِ تہا چائنیز ءِ مقابلہ کرت نہ کن بلوچ نہ نوں۔ تو اگر 2 کروڑ چائنیز کارے، 80 لکھ چائنیز کارے، گوادر ءَ بلوچ و ہرچی کہ بکار، ہرچی کہ اسکل بدے، آ کجام پوسٹانی سر رو، کجام جاگہ نہ کرتا تے۔ اچھا شمس، یک چیزے تو ادا وت گوشگا ہے کہ عرب ممالک ءَ گلف ءِ تہا آیانی اچی ءَ کامیاب بوتگا۔ ریزن سمپل ہے شمس، آیاں ایز این انڈیویجول نہ سوچتا، آیاں ایز اے نیشن سوچتا۔ اے کار کہ تو گوشگا ئے نا، اے ہما مردمانی کار ایں کہ مرچی تئی صوبہ ءِ چیف ایگزیکٹو ءَ نشتگاں یا کہ تئی مرچی تئی صوبہ ءِ اسمبلیانی تہ نشتگاں۔ اسمبلیانی تہ یک نندگ کوکار کنگ مسئلہ ءِ حل نہ ایں، پی ایس ڈی پی ءِ سرا کوکار کنگ مسئلہ ءِ حل نہ ایں۔ مسئلہ ءِ فارمولیشن، فارمولیشن تو چیزے کارے، ما ادا من تو سجیں روچاں منندے ادا کوکار پکناں، مئے کوکارانی فرق نہ، ہچ اثر نہ بیت۔ اے ہما مردم کہ اتھارٹی آں، ہما مردم کہ تئی صوبہ ءِ چیف ایگزیکٹو آں، اے باید ہمایانی ذمہ داری ایں کہ آ انڈیویجول فیصلہ مزوراں، آ فیصلہ زوراں، کلیکٹیو فیصلہ بزوراں، آ فیصلہ بزوراں نیشن ءِ، تئی قوم ءِ انٹرسٹ ءِ فیکٹر ءَ بیاراں، فیصلہ بزوراں، گڑا منی و تئی کامیابی ایں۔ جی واجہ، صحیح گوشے۔ من تئی باز وہد نزوراں، وہد شو من ترا یک کسانیں جستے انگت کناں کہ دگہ یک سسٹمے چلگا ایں مائیکرو کریڈٹ ءِ بارے کہ شمئے فیلڈ ایں، چونکہ اے فرض کہ بنگلہ دیش وڑیں ملکے ہستیں کامیابیں، ایشی بلوچستان ءِ تہا اگاں ایشرے، ایشی باندات بی، اے کامیاب بی یا اے وڑیں چیزے ہستیں ملک ءِ تہا پہ مخلوقات ءِ واسطہ؟ شمس، ایشی بچار ما ساری ءَ بھی ہمے گپ ءَ اتوں، اے مائیکرو کریڈٹ یا مائیکرو فائنانس بینک انٹرپرائزز یا انٹرپرینیورشپ لیول ءَ ایشانی مقصد چی بوتا؟ بنگلہ دیش ءِ تہا منی خیال ءَ 1983، 1984 ءَ اے کار اسٹارٹ بوتگ ات۔ اے وجہ اسٹارٹ بوتا کہ ہما علاقہ ءِ کہ مردم آں، آیانی کرا ریسورسز نے، ایشی مقصد اے بوتا کہ تو آیانا زر دئے کہ آ وتی کارے شروع بکناں۔ بلے مرچی من تو اگر بچار، من تو اشتگاں یک بارڈر بیلٹے ءَ۔ مئے پنجگور ءِ مکران تربت ٹوٹل مئے مسئلہ ایش ایں کہ ما ہمے سمجھاں کاروبار یکا ایرانی ڈیزل و زمباد ءَ۔ کاروبار اے نہ ایں۔ کاروبار مرچی دنیا ءِ تہ ایش ایں کہ تو ہچی مکن بلے ترا زر بے۔ یکا زر ءِ دئیگ مسئلہ نہ ایں۔ زر و ہر یکے ٹریکٹرے با کرتا زمبادے زرتا، یکے سور با کرتگا زمبادے زرتا۔ اڑے زمباد دنیا ءِ حل نہ ایں۔ گپ اے وڑا ایں کہ یکا مائیکرو فائنانس کنگ، یکا مائیکرو کریڈٹ ءِ سرا کار کنگ، انٹرپرائزز آنی جو ہستیں نیوٹریشن ءَ کرت نہ کن۔ پدا ہما گپ جری دوبارہ کہ بھئی تو یک مردمے را زر دیگ ءَ، بچار یک مثالے گوشی تو پنڈوکے ءَ را نا مائی مدے کہ آ گژنگیں مائی بوا۔ تو آ پنڈوک ءَ را مائی ءَ گرگ پہ سکاریں کہ بت اے وڑا مائی ءَ گراں، اے وڑا ورنت۔ تو یک گشتاں آرا نان دات کرت کنے، بلے اگر تو آرا یک اسکلے سکارینت، گڑا آ وتی واسطہ ہر رو رو وت ماہیگی کاری۔ ماہیگ ءِ مثال ایش ایں کہ آ یک تو اسکلے سکارینتا، آ وترا پدا وت چلائینی۔ نا تو اے حساب ءَ کہ تو گوشگا ئے، اے حساب ءَ وا یکا زراں دے، زر وا علاقہ ءِ تہا مخلوق وترا انگت مینج کن، بلے گوں زرانی ساتھ ساتھ مخلوق ءَ را اویئرنس دیگ، آیانی ٹریننگ دیگ اور دگہ نوکیں اپرچونیٹیز آنی بارے ءَ آیانا حال دیگ، اے مستریں ذمہ داری انت۔ منتوار واجہ عامر کاشانی بلوچ کہ تو مرچی مارا وہد دات و شرف دات، مئے دیوان ءَ، مئے چاروکاناں الم ءَ بازیں سرپدی رستاں۔ شرمندہ شما اشکنگ ءَ اتت، واجہ عامر کاشانی گوشگ ءَ ات کہ بلوچستان ءِ تہا بازیں اپرچونٹی ہستاں، بلے بدنصیبی مئے ہما ایں کہ ما ہما اپرچونٹی نہ زاناں۔ ایشانی زانگ ءِ واستہ، زندگی ءِ سرپد بوگ ءِ واستہ، ایدگہ قومانی ہمراہی ءِ واستہ، مارکیٹنگ یا کہ بزنس یا کہ وتی ہما پروڈکٹ کہ تئی ایریا ءِ تہا ہستاں، آہانی دیما برگ اور آہانی زانگ اور آہانا دنیا ءِ دیما آرگ المی چیزے۔ یک گپے جوانیں جنگا ءَ کہ بایدیں اسکل ءِ گپا کنگا ءَ کہ اگاں تو گژنا ہلاس کنگ لوٹے گڑا لنگر جوڑ مکن، بلکہ مردمانی تہا ہما اسکل پیدا بکن کہ آ گژن ہلاس بہ بی۔ یک ٹیمبے نان دئیگ یا کہ ہمے وہدے روایتانی کہ ربیت ایر ایں کہ مئے ادارہانی تہا ایں، مئے زمین ءِ سرا چلگا ایں، ایش مارا چو وہد ءِ صورت ءَ پشتی نیمگا برگا ایں۔ منتوار، مروچیگیں دیوان ءِ وہد پسند ءَ آسر بی۔